اور سڄݨو، ایں ویلے تہاݙی تانگھ مکیندے پئے ہیں۔ میں ست بسم اللہ آکھساں سبھے سڄݨیں دی طرفوں۔ اڄ دی محفل دے سرپرست وی ہن، زیر صدارت ہے انہاں دے محفل اڄ دی، سرپرست اعلیٰ جناب مرتضیٰ موہاݨہ صاحب ہن۔ اور میں ست بسم اللہ آکھساں، بھرپور استقبال کریسو جناب محترم ساقی سمینوی صاحب سٹیج تے تشریف گھن آسن۔ ساقی سمینوی۔ میں مشورہ کر کے آیا سی۔ معزز سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تہہ دل کوں مشکور ہیں اپݨے مہمانیں دے۔ تے امان اللہ ارشد صاحب نال ملاقاتاں ہن پیا ساݙا۔ ٻئے ݙو جیڑھے مہمان ساݙے ہن، انہاں خادم حسین مخفی صاحب ہن سی، نادر لشاری صاحب۔ نادر لشاری صاحب ہوݨی۔ یس۔ اور عارف ملغانی صاحب ہوݨی۔ انہاں نال پہلی ملاقات ہے شاید میرے خیال اچ۔ کیندے نال سی؟ عارف ملغانی نال۔ مہربانی سارے دوست، 5-4 منٹ دی حاضر سی، بڑی مہربانی مہمان۔ توجہ چاہساں سارے دوستاں دی، سارے شعراء کرام دی۔ کوئی نہیں، میں اجرا شاعر وی کوئی نہیں، بالکل اسو۔ بس اے میں نال ہی ڳنڈھیا ودے۔ بسم اللہ، بسم اللہ۔ ہے گلفام چہرہ، تبسم دا سہرا، ستارے فلک دے شرمسار تھیندن۔ واہ، واہ، واہ۔ بڑی مہربانی۔ ہے گلفام چہرہ، تبسم دا سہرا، ہے گلفام چہرہ، تبسم دا سہرا، ستارے فلک دے شرمسار تھیندن، ولا کالیاں زلفاں تے نیناں نشیلے۔ واہ، واہ، واہ۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ ہے گلفام چہرہ، تبسم دا سہرا، دوستاں، میں کجھ مزاج اے جیہا ہے۔ ہے گلفام چہرہ، تبسم دا سہرا، ستارے فلک دے شرمسار تھیندن، ولا کالیاں زلفاں تے نیناں نشیلے۔ زمانے دے جوبن طلبگار تھیندن، ولا نیناں، بڑی مہربانی، ولا کالیاں زلفاں تے نیناں نشیلے، زمانے دے جوبن طلبگار تھیندن، ایں سوہݨی جوانی دے چرچے کوں سݨ کے حسینیں دے مسکار شاہکار تھیندن۔ واہ، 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 واہ۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ جی وہ شاہ، جی وہ جی۔ صحیح، بڑی مہربانی۔ ہے گلفام چہرہ، تبسم دا سہرا، ہے گلفام چہرہ، تبسم دا سہرا، ستارے فلک دے شرمسار تھیندن، ولا کالیاں زلفاں تے نیناں نشیلے، ولا کالیاں زلفاں تے نیناں نشیلے، زمانے دے جوبن طلبگار تھیندن، ایں سوہݨی جوانی دے چرچے کوں سݨ کے حسینیں دے مسکار شاہکار تھیندن، بدن دی نزاکت، خوشبو دے حلے، چنبیلی دے غنچے خبردار تھیندن۔ واہ، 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 واہ۔ ایں سوہݨی جوانی دے چرچے کوں سݨ کے حسینیں دے مسکار شاہکار تھیندن، بدن دی نزاکت تے خوشبو دے حلے، چنبیلی دے غنچے خبردار تھیندن، انڳلیں کٹاوݨ دی کوئی لوڑ کائنی۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ بدن دی نزاکت تے خوشبو دے حلے، چنبیلی دے غنچے خبردار تھیندن، انڳلیں کٹاوݨ دی کوئی لوڑ کائنی۔ ٻہوں سر کٹاوݨ تے تیار تھیندن، اتھاں اوں مصور دے اذکار تھیندن، جتھاں ایندی محفل دے پرچار تھیندن۔ اتھاں اوں مصور دے اذکار تھیندن، اتھاں اوں مصور دے اذکار تھیندن، جتھاں ایندی محفل دے پرچار تھیندن۔ سماعت کرو شعر پڑھدا، حسینیں، نگینیں، ذہینیں دے مالک، حسینیں، ذہینیں، نگینیں دے مالک، لنگر چراوݨ وی بند کر ݙتے نی۔ حسینیں، نگینیں، ذہینیں دے مالک، لنگر چلاوݨ وی بند کر ݙتے نی۔ فقط اپݨی مرضی دا سوہݨا بݨا کے ٻئے سوہݨے بݨاوݨ وی بند کر ݙتے نی۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ حسینیں، ذہینیں، نگینیں دے مالک، حسینیں، ذہینیں، نگینیں دے مالک، لنگر چلاوݨ وی بند کر ݙتے نی۔ فقط اپݨی مرضی دا سوہݨا بݨا کے ٻئے سوہݨے بݨاوݨ وی بند کر ݙتے نی۔ بڑی مہربانی، سماعت کریسو کہ ایویں اوندا عین شباب قیامت ہا، اوندی زلف دراز دا مُل کائے نی۔ اوندا عین شباب قیامت ہا، اوندا عین شباب قیامت ہا، اوندی زلف دراز دا مُل کائے نی۔ او اپݨی آپ مثال جو ہے، اوندے کہیں انداز دا مُل کائے نی۔ او اپݨی آپ مثال جو ہے، اوندے کہیں انداز دا مُل کائے نی۔ ہر ڳالھ دی چال انوکھی ہے، من بھاندی چال دا مُل کائے نی۔ لکھ سوہݨے ساقی پر پاون، اوندی ہک پرواز دا مُل کائے نی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی کہ ایویں نوخیز گلاب دے پھل وانگوں اوندے رخ دے میں خد خال چماں۔ نوخیز گلاب دے پھل وانگوں اوندے رخ دے میں خد خال چماں۔ ݙیواں بوسے قوس موم بݨا، میکوں میں نہ کر۔ تیں آکھیے رو، میں رو ݙکھلائے۔ واہ، واہ۔ تیݙے حکم تے سر خم کیتے، میکوں موم بݨا، میکوں میں نہ کر، میں نہ کر، میں شراب والی نہیں، مے پاݨی۔ سماعت کرو، بڑی مہربانی، سماعت، بڑی مہربانی۔ تیݙے حکم تے سر خم کیتے، میکوں موم بݨا، میکوں میں نہ کر۔ تیں آکھیے رو، میں رو ݙکھلائے، میکوں یار جہان تے شے نہ کر۔ میکوں ویچ وٹا بھن کھا چھوڑی، سرعام صنم میݙی بیع نہ کر۔ تیں ساقی مست پجاری ہاں۔ واہ، واہ، واہ۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ واہ، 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 واہ۔ تیں آکھیے رو، میں رو ݙکھلائے۔ تیں آکھیے رو، میں رو ݙکھلائے۔ میکوں یار جہان تے شے نہ کر۔ میکوں ویچ وٹا بھن کھا چھوڑی، سرعام صنم میݙی بیع نہ کر۔ تیں ساقی مست پجاری ہاں، میکوں خرچ کیتے، میکوں ضائع نہ کر۔ بڑی مہربانی۔ ہر سدھ کولوں بے سدھ تھی کے میݙے دل نے مراج تے ٹردا ڄل۔ واہ، واہ۔ ہر سدھ کولوں بے سدھ تھی کے، ہر سدھ کولوں بے سدھ تھی کے میݙے دل نے مراج تے ٹردا ڄل۔ میݙا دل بے مُل کوئی پھل تاں نہیں، اݨ پھپھڑی غاش تے ٹردا ڄل۔ واہ، واہ، واہ۔ اݨ پھپھڑی غاش تے ٹردا ڄل۔ ہر سدھ کولوں بے سدھ تھی کے میݙے دل نے مراج تے ٹردا ڄل۔ میݙا دل بے مُل کوئی پھل تاں نہیں، اݨ پھپھڑی غاش تے ٹردا ڄل۔ میݙے حال کوں سݨ بے حال نہ تھی، توں تھی خوش باش تے ٹردا ڄل۔ میݙا ساقی بھوئیں تے پیر نہ رکھ، میݙی زندہ لاش تے ٹردا ڄل۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ جݙاں اپݨے ساہ وی اوپرے ہن، ول جان دے بارے سوچݨا کیا؟ واہ، واہ، واہ۔ جݙاں اپݨے ساہ وی اوپرے ہن، ول جان دے بارے سوچݨا کیا؟ جݙاں ہجر کوں رونجے چس آوے، ارمان دے بارے سوچݨا کیا؟ جݙاں بھوئیں تے پیر دی جاہ کائنی، اسمان دے بارے سوچݨا کیا؟ جݙاں دل ساقی لیلام کیتے، نقصان دے بارے سوچݨا کیا؟ واہ، واہ۔ ایویں ہک ادھ بند ٻیا سی، اوندے بعد انشاءاللہ اجازت چاہندے پئے۔ ہݨ مہماناں دی واری، مہماناں سݨ، اساں تے ٻیٹھے ہیں، شام فجر تھی ہے۔ اللہ مہربانی کرے بڑی۔ جیڑھی سر دا بار نہیں چا سڳدی، اوں بالکل سانگ دا فائدہ نہیں۔ واہ، واہ۔ جیڑھی سر دا بار نہیں چا سڳدی، اوں بالکل سانگ دا فائدہ نہیں۔ جیڑھی رستے وچ ٹھکریج ونڄے، بے وقتی بانگ دا فائدہ نہیں۔ واہ، واہ۔ جیڑھی سر دا بار نہیں چا سڳدی، اوں بالکل سانگ دا فائدہ نہیں۔ جیڑھی رستے وچ ٹھکریج ونڄے، بے وقتی بانگ دا فائدہ نہیں۔ جیڑھا آپ اٻہل توں ڈھہہ پووے، کمزور ٻلانگ دا فائدہ نہیں۔ جیڑھا پیوے کھیر تے ݙنگے نہ، اوں ساقی نانگ دا فائدہ نہیں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ دل دل ہے دل دی نگری وچ، میݙا شوق کمال توں کھیݙدا رہے۔ واہ، واہ۔ دل دل ہے دل دی نگری وچ، میݙا شوق کمال توں کھیݙدا رہے۔ میݙی اکھ دے تاج محل دے وچ بݨ حسن جمال توں کھیݙدا رہے۔ میݙے چین سکون دے نال سدا، میݙا چن لجپال توں کھیݙدا رہے۔ توں پھل ہیں ساقی دل آہدے، بس پھلیں نال توں کھیݙدا رہے۔ واہ، واہ۔